ڪنهن زماني جي ڳالهه آهي ته هڪ ئي هنڌ هڪ لومڙ ۽ هڪ پوڙهو ڪڇون رهندو هو. هنن ٻنهي ڄڻن جي پاڻ ۾ سخت دشمني هئي. لومڙ هر وقت پوڙهي ڪڇون کي مارڻ پٺيان هوندو هو، پر هو ان ۾ ڪامياب هرگز نه ٿيندو هو. خطري مهل ڪڇون پنهنجي ٿلهي کوپي هيٺان لڪي ويندو هو. ڪجهه عرصي کان پوء لومڙ سمجهي ويو ته ڪڇون کي اڪيلي سر مارڻ هن جي وس جي ڳالهه ناهي، سو هن پنهنجي دوستن عقاب ۽ ڪاٺ ڪٺي کان ان ڪم لاء مدد گهري، جن هائوڪار ڪئي. پوء ٽئي ڄڻا ڪڇون کي ڳولڻ لاء روانا ٿيا. هنن ڏٺو ته هو ان وقت هڪ وڻ جي هيٺان خوشيء وچان جهونگاري رهيو هو. لومڙ هڪ خوفناڪ ٽهڪ ڏيندي پوڙهي ڪڇون کي چيو، سو تون سمجهين ٿو ته پاڻ کي کوپي ۾ لڪائي اسان کان بچي ويندين، پر اڄ توکي پورو ڪرڻ لاء مون پنهنجو دوست ڪاٺ ڪٺو آندو آهي، هو تنهنجي کوپي منجهه آرپار سوراخ ڪري تنهنجو خاتمو آڻي ڇڏيندو. پوڙهو ڪڇون ڏاڍو ڊنو، هن کي ڄاڻ هئي ته ڪاٺ ڪٺي جي چهنب اهڙي تکي ٿئي ٿي جو سندس پٿرائين کوپيء ۾ به آرپار ٽنگ ڪري وجهندي، پر هن منهن لاهڻ بدران دل وڏي ڪري وڏي دليريء سان وراڻيو، ها ها ها، اچ اچ بيوقوف ڪاٺ ڪٺا، اچ اچي پنهنجو شوق پورو ڪر، توکي شايد اها خبر ناهي ته منهنجو کوپو رڪ کان به وڌيڪ سخت آهي، ٺونگا هڻڻ سان پنهنجي ئي چهنب چٻي ڪري رکندي. ڪاٺ ڪٺيء جڏهن اهو ٻڌو ته ڊپ کان ڏڪي ويو. جيڪڏهن منهنجي چهنب چٻي ٿي پئي، ڪاٺ ڪٺي سوچيو ته کاڌو ڪيئن کائي سگهندس؟ پوء ته آئون بک ۾ ئي پاهه ٿي مري ويندس. هن لومڙ جي ڪن ۾ ڪجهه سرٻاٽ ڪيو. ڪڇونء جي کوپي ۾ سوراخ ڪرڻ مون کان نه پڄندو. اچو ته ڪا ٻي رٿ سوچيون. لومڙ، عقاب ۽ ڪاٺڪٺي پاڻ ۾ منهن ملائي نئين اٽڪل سوچي. پوڙها ڪڇون، لومڙ چيو، پنهنجي منهن لاء هڪ دفعو وري تيار ٿي وڃ. اسان ڪاٺيون ڪري باهه جو هڪ وڏو مچ ٿا ٻاريون، پوء ان مچ ۾ توکي اڇلائينداسين. پوء هي ڪڇون جڏهن اهو ٻڌو ته ڊپ کان هن جو ذري گهٽ ساهه سڪي ويو. جيئري باهه ۾ پچڻ کان وڌيڪ دنيا ۾ ڀلا ٻي ڪهڙي خطرناڪ شيء ٿي سگهي ٿي؟ پر ان هوندي به هو دل وڏي ڪري زور زور سان کلڻ لڳو. ها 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 ڇا توهان سمجهو ٿا ته باهه کان آئون ڊڄان ٿو؟ توهان کي شايد خبر ناهي ته پنهنجي کوپي کي سخت ڪرڻ لاء آئون هر هفتي باهه جو سنان وٺندو آهيان. لومڙ عقاب ۽ ڪاٺ ڪٺي سمجهيو ته ڪڇون سچ پيو چوي. هڪ دفعو وري هنن منهن منهن ۾ وجهي هڪ تمام بهتر رٿ جو سوچيو. پوڙها ڪڇون لومڙ خطرناڪ مرڪ منهن تي آڻي چيو، جيئن ته باهه ته توکي ماري نٿي سگهي، ان ڪري هاڻ توکي عقاب کڻي درياء ۾ وجهي ڦٽو ڪندو، جيئن ان ۾ تون ٻڏي مري وڃين. او منهنجا سائين لومڙ! سياڻي پوڙهي ڪڇون منٿ ڪندي چيو، مهرباني ڪري اهو ڪم نه ڪجان، درياء ۾ اڇلائيندين ته آئون پٿر وانگر وڃي تري کان نڪرندس ۽ ٻڏي مرندس، مهرباني ڪري منهنجي جان بخش، آئون سڄي عمر تنهنجو ٿورائتو رهندس. ها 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 هاڻ ڪر خبر، پنهنجي کوپي تي وڏو مان هيئي ته هو توکي هر خطري کان بچائي ٿو، هاڻ ڇا ڪندين؟ لومڙ کلڻ لڳو، عقاب هن پوڙهي بيوقوف ڪڇون کي هڪدم کڻ ۽ سامهون درياء ۾ وڃي ڦٽو ڪرينس. عقاب پنهنجن چنبن ۾ ڪڇون کي کڻي مٿي اڏاڻو، پٺيان پٺيان ڪاٺ ڪٺو به اڏامڻ لومڙ زمين تي ئي ڊوڙ پاتي ۽ اچي درياء جي ڪپ تي بيٺو. عقاب ڪڇون کي درياء مٿان آڻي هيٺ پاڻي ۾ اڇلايو. پاڻي ۾ ڪرڻ سان درياء مان ڇنڊا نڪتا ۽ ڪڇون سڌو پاڻي منجهه اندر هليو ويو ۽ ڏسندي ئي ڏسندي غائب ٿي ويو. ڪاٺ ڪٺي ۽ لومڙ درياء جي ڪپ تي بيهي وڏا وڏا ٽهڪ ڏنا ته پوڙهو ڪڇون هميشه لاء مري ويو. عقاب جيڪو اڃا آسمان ۾ ڦيريون پائي رهيو هو، تنهن پنهنجا پر هڪ ٻئي کي هڻي خوشيء جو اظهار ڪيو ۽ پوء هي سڀ موٽڻ وارا هئا ته لومڙ جي اوچتو ڪڇون تي نظر وڃي پئي. ڇا ڏسي ته پوڙهو ڪڇون خوشيء مان هنن ڏي ترندو اچي. ها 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 پوڙهي ڪڇون ٽهڪ ڏنو. بيوقوفو ڇا توهان کي اها به خبر ناهي ته آئون تارو آهيان ۽ منهنجو گهر درياء منجهه آهي. مهرباني ڪري پنهنجي دوست عقاب کي چئو ته مون کي گهر پهچائڻ لاء وڏي مهرباني.